ميهڙ کان رپورٽ ڪري رهيو آهي شاهد مهيسر. چار ڏينهن اڳ اسلام آباد محلا ميهڙ مان واپاري دڪاندار زاهد شيخ جي گهر مان ٿيل چوري واري واقعي ۾ ملوث جوابدار مسڪين باگڙي کي ميهڙ پوليس گرفتار ڪري چوري ٿيل رقم ۽ ٻيو سامان واپس ڪرائڻ جي دعويٰ ڪئي آهي. S H O A section Abdul Waheed Panhwar, C I A incharge Bashir Lakhair, Sodhar Solangi, one five incharge Imdad Sohal press conference ڪندي چيو آهي ته چار ڏينهن اڳ واپاري زاهد شيخ جي گهر مان چوري واري واقعي جا سي سي ٽي وي فوٽيج مان جوابدار جي سڃاڻپ ٿي جنهن کان پوء پوليس ڪارروائي ڪندي مختلف هنڌن تي ڇاپا هڻي چوري ۾ ملوث جوابدار ميهڙ واسي مسڪين پٽ سيتارام باگڙي کي گرفتار ڪري کيس هڪ لک 80 هزار روڪ رقم، 650 سعودي جا ريال، ٻه سونيون واليون هٿ ڪري ورتيون آهن. ايس ايڇ او موجب ته ايس ايس پي دادو جي سخت هدايتن بعد پوليس ترت ڪارروائي ڪري ٿيل ڏوهه واپس ڪري گهر مالڪ حوالي ڪيو ويو آهي جڏهن ته چوري ۾ ملوث جوابدار کان وڌيڪ پڇا ڳاڇا ڪئي پئي وڃي. ياد رهي ته گهر مالڪ پاران 25 لک رپين جي ماليت رقم ۽ سونا زيور سعودي جا ريال چوري ٿيڻ جون دانهون ڪيون هيون پر پوليس پاران صرف هڪ لک 80 هزار روڪ رقم 650 ريال ٻه واليون واپس ڪرائڻ تي گهر مالڪ پاران پوليس آفيسرن کي پڻ هار پارائي ڪامياب ڪارروائي ڪرڻ تي مبارڪون ڏنيون آهن.